ስለዚህ ለምንጎ ቲ ሓምሻይ ሓሳቢና ክንርኢ ዝሓለፈ ሶሉስ እንትምታሓዝ ክትዕመና ዲሳይድቶም ናይ ጸልማት ተዋጋእቲ መናፍስቲ ወይካ አጋንንቲ እንበይነመም አጋንንቲ በይነመም መናፍስቲ በይነመም ጸልማት አወሰራራሁ ንበይኒዩ ካብ ሓደ ስለዝወጹ ብጥቅላል ከዓ ሰይጣን ዘዋፍሮም መልአክቲ ከዓ አለው ዝሕልውና ኢለኒሬ ምክንያቱም ዝወደቁ ጥራይ ጠቂስና ዘይአክል ንመልአክቱ ክእዝዘልካዩ ኣብ መንገድኻ ክሕልውካ እዮም ተባሂሉ ተጻሒፉ ኣሎ ንዑን ዝሓለፈ ሶሉስ ብኢናየትና ሎሚ ንጉሆ ንሕና ጥራይና ከም ንውለድ ዝዓደመና ውሉድ አምላክ ከዓ ንኸውን ብለን ማለት ወዲ ሰብ ጥራዩ በቃ ሰብ ጥራዩ ንክድሕን ዕድመ ዝተዋህቦ ውሉድ አምላክ ክኸውን እምበር ካልኦት ጉዙኣት እጹባት ፍጥረታት ክድሕኑ ኣይተፈቀደሎም ከምኡ ዕድል የብሎም ምንቲ ተተሓሒዝና ክንከይድ ኣብ ቀዳማይ መልእክቲ ዮሐንስ ሳልሳይ ምዕራፍ ከምዚ ዝብል ቃል ክንረክብ ኢና ኣው ኣብ ቀዳማይ ዮሐንስ ሳልሳይ ምዕራፍ ክድሕን ዕድል ዝተዋህቦ ንሰብ ጥራይ ስለዝኾነ ኣብቲ ንሰብ ዝተዋህበ ዕድል አሚኑ ንክድሕን ውሉድ አምላክ ንክኸውን ውሉድ አምላክ ንምባል ትብዓት ዝህልዎ ንሰብ ጥራይ ጅን ሰብ ስለተዋህበ ሰብ ዝረኸቦ ዕድል መላእክቲ ረኸቡን ሰብ ዝረኸቦ ዕድል እንስሳታት አይረኸቡን ንሰብ ዝተዋህበ ዕድል ንኻልኦት ፍጥረታት ከምርጫ አይተዋህበም ዮሐንስ ሕጂ ከምዚ ይብል ዘሎ ረአዩ ውሉድ አምላክ ክድበሃል እታ አቦ ከመይ ዝበለ ፍቅሪ ሓበና ከምኡውን ኢና ስለዚ ከዓ ዓለም ንዑ አይፈለጠቶን እሞ ንአና አይትፈልጠናን እያ ኢሉ እስተብለሉ ተቃል ውሉድ አምላክ ክንበሃል እታ አቦ ከመይ ዝበለ ፍቅሪ ሓበና ሕጂ ከምኡውን ኢና ከምኡውን እንድሕዳልና እተዕድል ተሓቲትናስ ነተዕድል ተቀቢልና ድሑናት ኮይና ክንመላለስ እቲ ኦፕሽን ትምርጫ ተዋሂብና አሎ ስለዚህ ዓለም ነው ነዚ አይፈለጠቶን አላ ናናውን አይፈልጠናንያ እብላለሁ እቲ ምፍላጥን ደይ ምፍላጥን አወድ ሰብ ተገዲፉ ዘሎ ሐሳብ ምዃኑ ንሪኦ አለና ስለዚህ ምድሓን እንድሕዳ ኮይኑሲ መልአክቲ ክድሕኑ ዕድል አይተዋህቦም ፍጥረት ዓለም ንክድሕን አይተዋህቦን እንኮ ዝተዋህበ ንክድሕን ንሰብ ውሉድ አምላክ ክበሃል
نسب توهيبو له اتفقري أبو أو خجلت نسب توهيبو له كم خوينو خركب ولد أملاكن فقر أملاكن زلوا خوينو خركب كا نسب بتعدل توهيبو له يدل لنا زلوا يوحنس كمون ينابلنا له أمين كمو كنكون قويتا مسواتي سليكون لنا إذا خليتي أبرومي شاملاي معرف تعستو شو عته رمي شاملاي معرف بملؤون لحدارينا يو بفلايكا تقول تعستو شو عته نتي أرستنا نسبسي انتاي عدل كم زتوهبو جمعنا فستسلم انتاي يمزواقونا عند حد قالنا اتعدل زتوهبنا اتنعنا زقربلنا مرجعة ناعتهم سلزيك قربن الساتهم وديقهم سبكع وديقهم ስለዚህ ሁሉም ሓደ ሆነን ይخمት ዝግብኦ ኢሎም እና ተጸበዩ ንሰብ ግና ካልኣይ ዕድል ተዋሂብዎ አለ እቲ ካልኣይ ዕድል ንኣቶም ስለዘይ ተዋህቦም ግና ይቃለና ውሉድ ካብ ኮና ወረስት ድማይና ንኣምላኽ ወረስቱ ንክርስቶስ መዋርስቱ ኢና مسؤ حسار مكرا انت تقبنا مسؤون كنبر إنا رمي شامنا على فطر عسات وشوعات ولود كاب قونا ورستي دما إنا نمن ورستو نأملاك ورستو نكريستوس دما موارستو أبتنسوز ورسلو أبتنسوز جزعلو أبتنسوز تقمتلو أبتنسو زفان زتوهبو أو دما رستي علونا أجي اتي حسار مكرا عبد المدرس قتمنا مستولد مخانان مستورستي نعملاخن كريستوس كأم وارستي مخانن كم عرارة خلو منم قربو أي كإلن منم دما كدفኦ አይተልን ኮይኑ ኢና እንረኽቦ ስለዚህ ውሉድ አምላኽ ኢና ብለና አሎ እተዕድል ብሙሉኡን ዓና ይተዋሂብና ውሉድ አምላኽ ክንከውን ورستو خنكون نأملاك ورستو نكريستوس دما موارستو خنكون جيت مسؤول مخانا جنا حسارة مكراكوا انت قتمنا مسؤول كم ننبر جنا ترقاقيت لنا اللو بلال ترقاقيت لنا اللو سلذي الترقاقيت نجر بأبو زترقاقت نجر بودي زترقاقت نجر بمنفس قدس عدلنا زنف جنا يبلنا عدلنا أنا يتواهبنا يدبل دلو تقال نحنا تلاقينا كم ولد زعدقنا ولد أملاك نخن كون كا مرجع زتواهبنا اتي سالساي حساب النريو دما عبقلاتيا رابعي معرف قطري عسرتو خاب شوعات تقطع قطر عسرتو زلو خنريئينا قلاتيا رابعي معرف اتنا قلاتيا رابعي معرف قطر شوعات تقطع عسرتو زلو خنريئ خلنا كنزيز بالقالا وخنركبينا دقين دحرزي ولد انبر باريا ايكون كان ولد كاب كون كاغنا بكريستوس وراسي املاخ إيخا بكريستوس
ወራሲ አምላኽ ኢኻ ደጊም ብድሕሪዚ ውሉድ እምበር ባርያ ኣይኮንካን ውሉድ ካብ ኮንካ ብክርስቶስ ወራሲ አምላኽ ኢኻ ገናኸ በዚ ግዜ እዚ ንአምላኽ ከይፈለጥኩሞ ከለኹም ባሮት እቶም ካብ ባህሪኦም አማልኽቲ ዘይኮኑ ኮንኩም ሕጂ ግና ወይካ ሕጂ ደኣ ንአምላኽ ምስ ፈለጥኩሞ ምናዳውን ንሱ ምስ ፈለጠኩም ከመይልኩም ናብቲ ሕማቕ ድኻ ምህሮ ቁልዕነት ከም ብሓድሽ ትምለሱ ኣለኹም ከም ብሓድሽ እውን ካብ መጀመርታ ሒዝኩም ባሮት ክትኮኑ ትደልዩ ኣለኹም መዓልትታትናን ኣዋርሓትናን ግዜታትናን ዓመታትናን ሕሉ ኣለኹም ኢሉና ስለዚ የረጋግጸልና ይደሎ ውሉድ አምላኽ ክንብል እታ ዝሓለፈ ሶሉስ ሰይጣን ዝሓተታ ሕቶ ዝረአናያ ውሉድ አምላኽ እንተኾንካ አይደንቲካል ኮሽን መንነትካ መን ኢኻ ንስኻ ብግልኻ መን ኢኻ ንስኻ በመንነትካ ኢሉ ሓተና ከሎ በክርስቶስ አነ ውሉድ አምላኽ ኢልና እቲ መንነት እንድሕዳ አረጋጊጽና ጨቢጥና ሒዝናዮ ካብቲ ዝደፍአናን ከውድቀናን ዝቃለስ ቅልስ ካብኡ ጨሪስና ደዝልለና ካብኡ ነጢርና ዘውፃና ኣብከሙ ተጨቢጥና ከም ዘይነተሓዝ ዝገብረና አቅነረክባለና ማለት እግዚአብሔር ይመስገን እቲ ራብዓይ ኣብቲ ናይ ውልድነትና ዝተረጋገጸ ኣብ ኤፌሶን ቀዳማይ ምዕራፍ ቁጥሪ 4 ከንብብ ኤፌሶን ቀዳማይ ምዕራፍ ድማ እዚኦም ጥራይ ድዮም ለኣኑ ውሉድ ዝገልጹ ሓሳባት ከይንብል ኣብ ሓድሽ ኪዳን ክሳዕ 216 ግዜ ብዛዕባ ውሉድ አምላኽ ምዃን ተዛሪቡ ዘሎ ሓድሽ ኪዳን እግዚአብሔር ድማ ኣብ መዝሙር ዳዊት ድማ ክሳብ 11 ግዜ ውሉድ ምዃን ተዛሪቡ ኣሎ ኤፌሶን ቀዳማይ ምዕራፍ ቁጥሪ 4 ከምቲ ብፍቅሪ ኣብ ቅድሚኡ ቅዱሳንን መንቅብ ዘይብሎም ምንት ክንከውን ቅድሚ ምስራት ዓለም ብኡ ሓርየና ኢልና ተሓሪኹም ይኹን ውሉድ ክንከውን ከለና ካብ ማእከል ውሉድ ሕሬት ድማ ኣለና ናብ ካልእ ደረጃ ዝወስደና ሓሳብ እዩ ሕሬት ናብ ካልእ ሕለፍ ዝበለ ክብሪ ዘጸጋዓና እዩ ሕሬት እቲ ሕሬት መዝነት ዘውህበና ቃል ስለዝኾነ ኣብዚ ሕጂ ብዙሓይ ክጠቕሰኒ ግና ተሓሪኹም ብለና ካብ ምንታይ ተሓሪኹም ቅድሚ ምስራት ዓለም ዝተሓረኹም ኢኹም ይለና ስለዚ ኣብቶም ውሉድ ዝበሃል እቲ ሓምሻይ ክፍሊ ንምንታዩ ቅልስ ውግእ ዘሎኒ ውሉድ አምላኽ ስለዝኾንካ ተወሊድካ ስለዘለኻ ተወሊድክ ስለዘለኻ ናይዚ ምድሪ እዚ መንነትካ ቀቲልካ ስለዘለኻ ናይ ሰማይ መንነት ተቐቢልካ ስለዘለኻ እቲ ትራንስፎርሜሽን ምስግጋር ኣብ ህይወት ኣብ ናብራ ኣብ ተሓሳስባ ኩሉ ንክፍጸም ጎይታ ዕድመ ገይሩልካ ስነተ ዕድመ ስለዝተቐበልካዮ ድሕሪ ምድሓንካ ድሕሪ ለውጥኻ ድሕሪ ጎይታ መቕባልካ ድሕሪ ጎይታ መቕባልኪ ውግእ ትርኢ ኣብ ህይወት ኣበሳ ቅድም ትገብር ነርካ ሕጂ ከዓ ነታ ኣበሳ ስለዘይገደፍካዮ ይኮነን ትውግእ ዝመጸካ እንታይ ዳ ዲክለር ዝገበርካዮ ዘአወጅካዮ አዋጅ ስለዘሎ ኣነ ውሉድ አምላኽ ኢልካ ስለዘአወጅካ ኢልክ ስለዘአወጅኪ ነቲ ውልድነትካ ዝተረጋገጸ ኮንፈርምድ ዝኾነ ንዕኡ ዝኸውን ድማ ቦታ ስለዝተዋሃብካ ካብቲ ቦታኻ ካብቲ ስፍራኻ ካብቲ መቐመጢኻ ካብኡ ተኣልየካ ኢሉ ይዋጋኣካ زيادة حمشي تحسب كون كلا
እታሳድ ሸይተ ሐሳብ ከአ አምላኽ ንመንፈስ ቅዱስ አባና ክነብር ዘሃበና እንኮ ንሕና ጥራይ ስለዝኾነ ወይታ ይባረክ ይገርሚ እቲ ሳልሳይ አካል ናይ ስላሴ መንፈስ ቅዱስ ሰራጺ ተባሂሉ ዘሎ እቲ ስርጸት ናይ መንፈስ ቅዱስ ኣብ ሰማይ ንዘሎ አምላኽ ከተማዕዱ ጥራይ ደይኮነ ኣብ ሰማይ ዙፋን ዝተቀመጠ ክርስቶስ ኣብ ሰማይ ያለንልካ ብትምኒት ጥራይ ትሪኦ ደይኮነስ ኣብ ውሽጥኻ ከዓ መንፈስ ቅዱስ ምስቲ ሰማያዊ ነገር እናራኸበ ዝመርሐካን ዝኣሌካን ስለዝኾንካ ንመንፈስ ቅዱስ ኣብ ካልእ ክሓድር ኣይተፈቕደሉ ኣባና ክሓድር ይተፈቕዱ ኣብ ባሕሪ ክሓድር ኣይተፈቕደሉ ኣብ ታሕቲ ምድሪ ክነብር ኣይተፈቕደሉ ኣብ ሰብ ክነብር ይተፈቕደሉ ኣብ እንስሳታት ዝረአዩን ዘይረአዩን ዝድሰሱን ዘይድሰሱን ኣስማት ዘለዎን ኣስማት ዘይብሎምን ክነብር መንፈስ ቅዱስ ኣይተዋህበ ቀዳማይ ዮሐንስ 5 ምዕራፍ ወደ 15 ቀዳማይ ዮሐንስ 5 ምዕራፍ ወደ 15 የናኸነብቦ ከለናት ምዕራፍ ነቲ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ክሓድር ዕድል ዝተዋህቦም ንዓና ንሰብ ነቶም ዝተወለዱ ኣቦ ዝረኸቡ ውሉድ ዝኾኑ ውሉድ ኣምላኽ ምዃኖም ዝረጋገፁ ንዓቶም ተዋሂቡ ካብ ኣምላኽ ምዃንና ብዘላ ዓለም በቲ እኩይተ ተሒዛ ምህላዋ ዘፍልጠና መንፈስ ቅዱስ ወይና ካብ አምላኽ ትውልድ አምላኽ ይኽነብሎ ዝጸንሐና ካብ አምላኽ አምላኽን አነን ረክባለኒ አነ ካብ አምላኽ የነብለሉ መንፈስ ቅዱስ ኣብ ልብና ስለዚህ ምስክረልና እዩ ኣብ ልብና ክሓድር ስለዚህ ተዋህበና እዩ ስለዚህ ካብ አምላኽ ምዃንና ብዘላ ዓለም ከአበተ እኩይተ ተሒዛ ምህላዋ ንፈልጥ ኢና ግናኸ እትወድ አምላኽ መጽዩነት በዓል ሐቅ ክንፈልጦ ኢሉ አእምሮ ከም ዝሃበና ንፈልጥ ኢና ንሕና ኣብቲ በዓል ሐቂ ኣብ ወዱ ኢየሱስ ክርስቶስ ኢና ዘሎና እዚ እቲ ናይ ሐቂ አምላኽን ናይ ዘለዓለም ህይወትን እዩ ኢልና ናይ ዘለዓለም ህይወትን እዩ ስለዚህ ነቲ ናይ ዘለዓለም ህይወት ሓራይ ምስከት ከይድ ፈልጦ ሕጂ ምንም ርግፀኛ ኣይኮንኩን ከይንብል ከምዛ ዓይነት ጥርጣሬ ኣብቲ ልብና ከይስስን አረጋጊጽና ምንት ክንፈልጠሉ እተዋህበና ሐቂ መንፈስ ቅዱስ እትወድ አምላኽ መጽዩ ነቲ በዓል ሐቅ ክንፈልጦ ኢሉ ይብለናሎ ነቲ በዓል ሐቅ ክንፈልጠሉ ንኽእል ብመንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ክሓድር ጌታ ኢየሱስ ኣብ ወንጌል ዮሐንስ 14 ምዕራፍ ዛባት መጻናንዒ ክዛረብ ከሎ መንፈስ ሐቅ ክዛረብ ከሎ ንሱ ዝነገርኩኩም ዘበለ ኩሉ ከዘክረኩም ይልና አበይ ኮይኑ ይከዘክረና እንድሕዳልና ኣብ ውሽጥና ኮይኑ ይከዘክረና ኣብ ውሽጥና ምስቲ ሰማያዊ ነገር እናራኸበ ምስቲ ሰማያዊ ነገር ናይ ሰማይ ሓሳባትን ናይ ላዕሊ ክቡር ዝኾነ ብልጫታትን እንዳምጽአ ይዘክረና نرأينا أو كلتا بوتا خنرينينا بتونجل يوحنس 14 معرافن 16 معرافن لهد أخينا نتن منفس قدوس أبانا كحدر زتوهبنا كفلي نرأينا من جمريا 14 معراف كم
اتعسر 4 معرف عبت قدر 10 توشوعته نتي منفس حقي عالم زي تفلطو عالم زي تريون سلازخونت ክትቀበሎ ኣይኮነላን እዩ ንስኻትኩም ግና ምሳኻትኩም ይሓድር ኣባኻትኩም ውን ክነብር እሞ ትፈልጥዎ ኢኹም ነታ ቀዳማይ ጴጥሮስ ቀዳማይ ዮሐንስ 5 ምዕራፍ ቁጥር 19 ዓለም በተውክይተ ተሒዛ ከም ዘላ ዘፍልጠና ዘሎ ኣብ ወንጌል ዮሐንስ 14 ምዕራፍ ቁጥር 17 ነቲ መንፈስ ሓቂ ዓለም ዘይትሪዮን ዘይትፈልጦን ስለዝኾነት ክትቀበሎ ኣይኮነላኒ ንስኻትኩም ግና مساخاتكم يحدر أباخاتكم ون كنبري مو تفلطوا إيهم أبانا كحدر أبانا كنبر كنفلت اللون إلى عينت فلتات أو وشتنا يخسات أملاك يخسته خسات كله حجي تدخسات ذلو نتبعال حقي كنفلطه نتي حقنيا منفس كنريو نتي حقنيا منفس كنفلطه نتي تقبلنايو انبلو ابانا زحدر ابانا ون زنبر اندا فلطنايو نخيد أبت 16 معرف كنكيد كلنا ونقول يوحنس دما ترشوعات تنجمري كم جزء بالقال كنركبينا جناخي انت خدكو هم زحشكم حق نقركم الله أنا أنت زي كتكوس اتمت أنا نعينا بخاتكم عيمت سنيمو انت خدكو بنا نوغ سدلكم إيه نابخاتكم عيمت سن إيو أنا نحب زي كتكو نتي مت أنا نعي نابخاتكم عيمت سن إيو أنا انت خدكو بنا نوغ تسدلكم إيه جنرايو نسو مسمتخا نعلم بزعبا حاتياتن بزعبا صدقن بزعبا فردن كرتعي بزعبا حاتيات باي سلازي امنو بزعبا صدقين ناب ابو اخيد اللهمو دجيم ايتريونن بزعبا فردخا غزا اذا علم دي اسله تفردو زنغركم بزح قال زربا جنا علوني حج جنا كتصروا أي تقولونيهم 13 إتي منفس حق مسمت أجنا نسو سمعو زبلي وزارب بنبر كابروسو أي زاربني نسو نتزمت كفلتكم نا كل حق خا تمرحكم أيو نا كل حقي مرحنا زخيد منفس الذي أبانا يحدر أبانا يحدر حديرو دما اتي محدار زبلو زلو زسرحو سرح زفتصمو تغبارات زمصو حدشت نغرات النار أنا يو اندحدا كيدنا زجرمنا زستنكرنا نجر እናገበረ ይተይት ስለዚህ እተዘገረመና ዘስተንክረና كل ጊዜ ኸአ حدثتي ዝገብረና ስራሕ እና ሰርሐ ዝኸደሉ መንገድለው መንፈስ ቅዱስ ስለዚህ እቲ መንፈስ ሐቅ መስመጽ አግና ይብለናል ለጎይታ ኢየሱስ ይባረክ ንሱ ሰምዐ ዘበለይ ዝዛረብ እንበር ካብ ርእሱ ኣይዛረብኒ ንሱ ነቲ ዝመጽእ ከፍለጠኩም
ناب كل حقي كمرحكم سلازي كمز عينت أمرارحة زلوه مرحيت من تطيبنا منفس قدوس الله أبو جبرهاريات كلاي معرف منفس تمسورة ده نيجيرو خمز مرحم نيجيرو تبعات كم ذهبهم كمي جيرهم بزعبات عبد قبر أملاك سمعوا خمس جمروا ببت تولدنا اللقام كان سمعوا لنا خمس ولو أعود جمرة حيلن كبرن دماكم إلو حجي زخيد زلو أب كل سفراتات من نقاحن لوطن من قسقاس أطابعت أملاك زقبر منفس قدوس أنا حدر سلطة هاي الذي نتم فرهت زنبرس تبعت كم يجيرو خمس قبرهم نتم جاجوت زنبرس كم يجيرهم أبايت تحبيهم خالص دلي زنبرس أبدا بابايت هم زقلتهم استفلاليه هي أباتن وهبتاتن كم زقمته هي أبات ما يتقى خمس هابه هي أبات ما يمنفس كم زهابه كم خم زعدل زرئنا أنا إيو ስለዚህ እዚ ሁሉ አለና እዚ ሁሉ ወሃበና ኣብ ቅድሜና ክንማጣጠረሉን ክንጎየሉን ዝግባአና አቀሚጥልና አለ ስለዚህ ስለምታዩ ወገዝ ወዝሐኒ እዚ ህያባት እዚ ኣብ ህይወት ካን ኣብ ህይወቴን ኣብ ህይወት ኩላትናን ክህሉ አምላክ ስለዛ አወጀኝ ናብቲ መንፈሳዊ ውድ ዝብል ኢና ሎሚ ሓምሻይ ንጎሆና ማለት እዩ በዚ ናይ መንፈሳዊ ውድ አርእስቲ ኣብ መዝሙር ዳዊት 13 ማንኺድ መዝሙር ዳዊት 13 ምዕራፍ ብረኸብኩም ሰባት እንድሕድ ኣለኹም አሜን ተበልኩም قصل من سيد قد 3-4 أبتناي تقرنيانا خلتي بحان سعيد الله نتا مزمور 13 عمق بزبال من قد انتحد عرينا اياه وقزي أبيهر أملاخي تمثمو ملسني أنا دك أسموت كي دكس لأيي سئريو خيبل انت تناوزكو تتعرسي كيف السوسي نعينتي أبرهايين آمين مزمور 13 فقد 3-4 يخنبب صنيحي أنا دقاس موت كي دقس لأيي سعريو خيبل انت تناوزكو تتعرفي كيف السوسي نعينتي أبرهايين زي أبيت انتنا أخبره نم حقي زاد لنا انتنا مش زبره 3 نغرينا ان الرقاقص حدي انتنا خبره كله ዙሪያና ንቋጣጠሮ ካላይ እንትና خبر ከሎ ናብ ድኽም ናብ ድቃስ አይሰህበናኒ ሳልሳይ ድማ አመጻጻ ናይ ዝጎድን አመጻጻ ናይ ዘይጎድን ካነ ለልዮ ሰለስተ ነገር ኢና ንቀብ እንትና ክወጣከሎ ስለዚህ አብዚ ዳዊት ሕጂ አነ ድቃስ ሞት ከይድቅስ ጸላእየይ ሲዕረዮ ከይብል ይብል ይብል ይጸላእ ማለት እንታይ ይኽብለካ ሲዕረያ ሲዕረዮ ይብል ይጸላእ ሰይጣን ሲዕረዮ
تسعيره يبلي ስለዚህ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ድቃስ በድቃሱኻ ድቃስ ናይሞት ተቋጣጠሮ ዘይክእል ካለ ነገር ኣብ ልዕሊኻ ዝመልከካ ዓይነት ድቃስ ንዕረፍቲ ልካ ትድቀሰሉ ድቃስ ኣሎ ገደም ክትብል ሓይል ክትረክብ ትድቅሶ ዓይነት ድቃስ ኣሎ ጨሪስካ ከዓ ህላውነትካ ዝጠፋ ዓይነት ድቃስ ኣሎ ሕጂ ትድቃስ ናይ ስጋ ድኻም ኣይኮነን ዝነግረና ደሎ መንፈሳዊ ድቃስ መንፈሳዊ ምድቃስ መንፈሳዊ ምብዕዛዝ ዘለዎ ዓይነት ድቃስ ከይኒ ድቅስ አላምላክ እንደህዳሪናዮ አብሮሜ 11 ምዕራፍ ሞንሂድ እዚ አብሮሜ 11 ምዕራፍ አይናጸወት መዝሙር 13 መቲ መንፈሳዊ ግእምንቲ በደንብ ገርና ዳራና ያንከይድ ሮሜ 11 ምዕራፍ ኣብ ቁጥሪ 7-8 እንተ ዳኺድና ኣብ ሮሜ 11 ምዕራፍ I hope تسعبون اختلو تسفى يقبر شو منتن رمي 11 معرف انبارسي انتاي دعيو كميو شوف انتم كيريو اذانم كي سمعس املاك كسعلم معالتي منفس مبعزاز حبهم زبل زلو اتم حريات اتم حريات رخبوا مو اسرائيل نتي زدليو اي رخبون اتم زترفون ترفوا بلنا ابزي هايلايت قبرات دلدلخو منفس مبعزاز ازي منفس مبعزاز زبل زلو قال مبعزاز بمسرته መንፈሳዊ ነገር አይኮነ ምብዕዛዝ ናይ ድኻም ናይ አካላት ናይ ስጋ ምስ ምብዕዛዝ ናይ መንፈስ ሓደ ጌርና ከይንወስዶ ከም ይኮነ መንፈሳዊ ምብዕዛዝ ማለት ድቃስ ናይ ሞት ድቃስ እንታይ ይግበር ከም ዘሎ ኣብ ዙርያኻን እንታይ ይስራሕ ከም ዘሎ ኣብ ዙርያኻን ዘይምስተዋዓል ዘይምንቃሕ داويد كمزيل له نت منفس مبعزاز نز منفساو دقاس كيدقس زبلو ام مزمور 9 كلتن اندحر داخلنا مزمور داويد 9 كلتن اندحر داخلنا ابت مزمور 9 كلتن كمزي زبلالو حساب قطري 8 كجمره حساب قطري 10 حدا خاك خيدي قدر شمنته غويتاي نسخا غنا نزل عالم لعليخا غويتاي انه صلاتها انه صلاتها يطفؤلومو كلهم غبرت اكي كبتونيم غناخي نقرناي كمناي غوباي العلكايو بحديث زيت تقبعكو عينينتهم تصارتي بحيلوات ملكتهم داوي بنايتهم زتنسوني كفات حقيسن سمعه جيرايو مبربر منقح منفساوي دقاس مبعزاز زي بالكان دحدا هونكا مزمور 9 عن حدا دولة دولة حادث سبيل ولا دولة ناي داويت مزمور يز قويتاي انه طلعتها يطفوا لهم كلهم قبرت كي كبتونيوم يلو قويتاي بارا منقح مالت نقبرت كي مبتان مالت نقيح له دحدا نقبرت غفو
نصلات املاح دحر دما نقرنغا كم ناي غوباي لعلم بال بحد تستزب زيتات ان تقبع كامتسا نأنتي نتم تتصارتي بحلوا تملكتهم إلو بح إلونا نصلاتنا نملكتلو منفسه مبعزاز سلايخا خطري يكون نزغبركا اب سلايخا تنبركا يتغبركا ስለዚህ መንፈሳዊ መብዕዛዝ ድበሃል ካብ ዘይቲ ቅብኣት ይዘጉድለካ በሐዲስ ዘይቲ ኮንካን ጥቅባእ ነቲ ዝነበረካ ይኻ ድራይ እንዳኮንካ ትኸይድ እንዳጎደልካ ይኻ ትኸይድ እጂ ጳውሎስ ነዚ ኣብ ሮሜ 11 ምዕራፍ ዝብሎ ዘሎ ምንቲ ጽቡቅ ጌርና ክንሕዞ እምበኣርሲ ከመዮ ጽሑፍ انتم كيرئيا اذانهم كيسمع املاك سالهم معلتي منفس مبعزاز حبهم زبلو زلو اتم حريات رخبوا مو اسرائيل نتزليو اي رخبون اتم زترفو قبلنا الله نذا حساب زي كم زلو وخنريو اندحد اخينا بزعبا ابولي كيدان تباهيلو زلو قال يباولوس ابزي قط زغبرلنا زلو نسو دما اب زداغم 29 معراف اندحد اخيرنا اب زداغم 29 معراف اتمنفس مبعزاز انتاي كم زغبره كنغرنا ايو تركبوني قتلو تسفا زبر صديق السيفه زداغم 29 معراف كل التوسطات رايكا وخنببه مخنياتو اتا دقاس موت مدقاس تبحال زلا قال منفساوي دخام منفساوي مبعزاز بمخالق منفس كقاطاطركا خجمر كلو اتكايدو يا ابتي زراغم 29 معراف ابت منفساو دقاس ابت منفساو مبعزاز ابت منفساوي منقح ناي نباب ناي صلوت ناي املخو ناي بايبل ستادي فلوشيبات ازيوم كلهم كنطفق كلنا نمنفسنا دراي اندا غبر يدخل اما حبر مس قدوسان اند حد ادينا ملقينا ابينخ املخو دبال يلنا حوات ناب غباي محبر نابتم سماوي صوعا زلوم نابتي غباي هياو املاح زلوو ناو كنركبالونا كلوا ازي كابز صنحنا دخام كابز صنحنا ببعزاز كابز صنحنا قال نجر حرا زوطنا ام منفساو كابز نبر كايو كابز حاس كايو كابز لمد كايو كاب تعب يلو زنبر كان الدحريت متراف مالك منفساو مبعزاز اجي قالو مالتي بعزز جميل قالها منفساوي ها جنا ابزوريا خازلو سرح زلو ايتقاطاطرم شمكا منفساويو اتتايتلك امانيو جن تكون قالها بعزيز قالها حيلي بالكان انتها ترايو اي تخفت كايترنيها ليترار له ولا بيت املاح اندا تملالسنا ولا بروجرامات اندا مرحنا ولا كل نجارات اندا غبرنا هيوتنا ابغلز تسرق هيوت خون غلي ويا بحميت ويا بحسوت ويا منزرنا ويا بكنتونت وابزخون النجر كيتحاز هيوتنا مخنياتو مزمور 13 انا دقاسموت كيدقس لايي سيريو كيبل لك طلعي سيريو قبل كله منفس مبعزاز عند حد رخيبك منفس متخاس عند حد رخيبك ابز مبعزاز زي مسعاتها كم اوردينري ነገር ጌርካ አትወስዶ كم لمدي قدم مزمور زمر ቃል አምላክ ነበር حر نود حر ገለመለ ሊትራል خمزي ريسايكل يمثل
نفسي كونن أمنتي هيوت نفسي كونن كاو حلف زبالة خمس مزمور تسعان كل تنزل للنازل بحديث زيتات إننا تقبعنا خنوات علينا أمين بحديث حيلين ده تنكفنا خنوات علينا بحديث كبرين هيوتنا قويتان ده سسخن أتأتات وانا واتأت أنا نوين خونا له كل جزء أبزقون الحبرة قدساناتنا إذا عند حد عليه كوينا هيوت كتمرمر على اللوح هيوت كتمرمر على اللوح هيوت كتمرمر على اللوح إذا عند حد عليه كوينا بخنياتو السلالو خانا يتسلعي من الباش بيت عند حد أردي إني حمسوي عربخ مهري إذي منفسها وقع خنواقع كنجمر كلنا منفسها وقع خنواقع كلنا قدامي مثالي قدامي معرف مخت حزكم مثالي قدامي معرف مخت انقيد مثالي قدامي معرف نقيد مثالي قدامي معرف منفسها ومبعزاز كأتوكا خلو انت هتقبر اندحدالك انت يتملكتو اندحدالك ناب تملكتو خمزة أتوكا دلو انت هتلل اندحدالنا مثالي قدامي معرف زرع سران 4 كساع 3 زلو خم بوبي جن كساع 3 زلو كم بوبي صويس انبس لزبالكم ايدي زرقي حون زستبل سلازي البو اري مخري زبل دعا ابيهم كجسات اي كا اي تقبلكم نحزن نحزن سويعي انبي سلازبالكم ايدي زرقي حون زستبل سلازي البو اري مخري زبل دعا ابيهم تجسات ايكا اي تقبلكم انا ون اجرايو انا ون اتتفر هو كما تكلو اتتفر هو كم هبو بلا خمص مكرا كم شنببا خوينو كبصحكم سببان ጭንቅን ኮርደኩም ከሎ بمخركم بمكرهم أنا كباجوكم شعو نابايك مهل اليوم أنا جنا أي كمل سلوا من إيه أنجيهم كدليوني جناخي أي كرخبونين يوم أنت أي تمغنيات نبال هجوز طول 13 دعوة أنت أي تمغنيات هذا حد علنا نابتج ساس أي تملسوا إنه منفسي كفلفل لكم آلاتي كفلتكم إيه آلاتي انت قبركم إيه كفلتكم إيه ينكحنا يقال أملاخ كم بعزازي دوت أن قال أملاخ منفسي كأن تقبر لكم إيه كفلفل لكم إيه حجز المنفس زي بسوما عند حد عتعاتي وهي فلفل بمنفس بعزاز الاتحاد مالك أنت كم زي جروا ما يكتور دولو خلقها بسوما غير كتعاتو اتمنفس سماعات اتمنفس قناعات اتمنفس انتينا اتمنفس باقي اتمنفس سماعات عند حد أديبلنا على أملاح بيبنا هاي ببنا من ما يردنا يلنا منفسنا أي فلفلن إيو رأي واحدي منفسي كفلفل لكم آلاتي كفلتكم إيه تقولالو سوعي انبي سلازبالكم إيدي زرقي حون زستبهل سلازيلي سوعي تقولنا له يقرمكم يوم بزعبا زتسوي زبلا بقال أملاك كتصنع كله انتهى يرخيبه قويتا حنساب يدزارب أب مزمور داويت هالني أب إيوب هالنا قويتا حنساب يدزارب نحنا خنسمعو خلنا قنا كل التقدينا نسمع نتا حنسا زتزاربا قويتا
حنسا سمعنا عند حداخلنا باروت يكوننا برقص باروت يكوننا انت دعا حنسا بتزاريبو كلتا جزي عند حدا سمعنا يجن باروتينا باروت أملاقنا ስለዚህ ጸውዐ እብላለሁ ነቲ ዝጸውዐስ ክልተ ጊዜ ምስማዕ ሲኢኖሞ ማለት ክልተ ጊዜ ምስማዕ ስለዚ አይበይዎ ጸውዐ እምቢ ስለዝበልኩም ኢደይ ዘርግሐ ዘስተብል ስለዝልዎ አረ ምኽረይ ዘበለ ደኣ አብይኹም ተግሳጽይካ አይተቀበልኩም ሕጂ እዚ ምስኮነ ኣነውን እትትፈርዎ ክመጽእ ከሎ ረይኹም ጸሎት ክበሃል ከሎ ሕጂ ኩሉ ግዜ ጸሎት ማለት ስግር ምስገጠመካ ሕሰብ ምስገጠመካ ኣብ ገለ ኩነታት ምስወደካ ሽዑማ ደይ ትጽልየሉ ምክንያት ዋላ ሓንቲ የለ ንሱ ከይመጽእ ከሎ ምጽላይ እዩ ጸሎት ጸሎት ምስ ሓመምካ ጸሎት ምስ ተቐንዘካ ምስ ተሰበርካ ምስ ወደካ ምስ ገለመለ ገለ مسጓነፉኻ ሽዑ እሞ ዘይጽል ነገር የለን መዝሙር 107 ከተንብዎ ትኸሊኹ መከራ ምትረኸቦም ናብ ኣምላኽ ወይ ድብል 6 ግዜ ኣለፍቱ ምዕራፍ ጸሎት ቅድሚ ካልኦት ነገር መምጾም ዓጪኻዮም ቦታ ሒዝካ ምጽናይ ኣነውን እትትፈርዎ ክመጽእ ከሎ እትትፈርዎ ከም ህቦብላ ክመጽእ መከራ ከም ሸምበባ ኮይኑ ክበጽሐኩም ጸበባን ጭንቅን ኮርደኩም ከሎ ብምኽርኩም ትስሕቅ ኣነ ከባጭልኩም ሽዑ ኣበይ ደኣ ነርካ ዳሕ ኣበይ ደኣ ነርክ ዳሕ ኣበይ ደኣ ነርኩም ኣበይ ደኣ ነርኩም ከይንበሃል ይድብል ዘሎ ሕጂ ከይንበሃል ከምኡ ከይንበሃል ኣምላኽ ከምኡ ይብለን ኣብ ቁጥር 28 ንሪኦ እንድሕር ኣለና ናባይኩም ህለሉ ኢሎም ኣነ ግና ኣይክምልሰሎም አንግዮም ክደሊን ግናኸ ኣይተረኽቡን ምክንያቱ እንታይ ኮይኑ ኣሎ እንድሕር ኣለና እቲ ድርከብ እቲ ድውረድ ጸላእሲ ሰናይ ዝሓስበሉ ሰብ የለና ትምሕዋተይን ሓተይን ኣዴታተይን ጸላኢ ሰናይ ዝሓስበሉ ሰብ የለና ኣብ ገጽ ምድሪ ኩላትና ጎይታ ይረዲእና ነነብር ዘለና እምበር ብሰይጣን ዝተፈረደና ሰባት ኢና እድሜና ከሐጽር እድሜና ዝተፈረደና ሰባት ኢና ክፉ ነገር ከጋጥመና ዝተፈረደና ሰባት ኢና ጎይታ ይሒዝና ደል ማንም ሰብ ክጥዕሞ ክሳኽዓሉ ክዕወት ኣብ ድሌት ክበጽሕ ሰይጣን ፈቃዱ ይኮን ስለዚህ መዝሙር 13 ድቃስ ሞት ምእንቲ ኸይድቅስ ጸላእየይ ስዒረዮ ከይብል እንተ ተናወጽኩ ተጻረርተይ ከይፍስውሲ ንዒንተይ ኣብራይ ይባላል ዛት ጥቅስ ያለው መዓልቲ ሒዝና ክንውዕል ደለሎ ደጋግምና ነዛ ጥቅስ እዚኣ ኮነኳማስ አንድ ሕርውዒልና ወይታ ይባረኽ ወእግዚአብሔር አምላክ ጠምትሞ መለሰለይ አነ ድቃስ ሞት ከይድቅስ ጸላእየይ ስዒረዮ ከይብል እንተ ተናወጽኩ ተጻረርተይ ከይፍስውስ እንተይ አብራይ አግዚ ስለዚ አኸለስ ኣብዚኣ ተጠቆ ብላይ ታናይ ዘዳግም አይ አተኽዋን ኣለኹ 29 ምዕራፍ ጠቂሰ ያለኹ ግና ድሕሪ ጽባሕ ክምለሰይ ወይታ ይባርኩ ወይታ ይባርኽ ለማዓልቲ ዓርብ እንዲሁ ትማሊ ዝረአናዮ ትማሊ አክቹዋሊ ክልተ ርእስቲ ናሪኢና ነርና ሓንቲ ኣብ መጀመርታ ዝረአናያ ምስታ መላእኽቲ ቅዱሳን መላእኽቲ ይከላኸሉልና ቅዱሳት መላእኽቲ ኣብ ዙርያና ይርከቡ ቅዱሳት መላእኽቲ ድማ ይሕልውና እዮም ዲ ከምዚ ዝተዋህቦ ዕድል ንሓደ ብጎይታ ዝኾነ ሰብ ይምበር ንኻልኦት ኣይሕልውዎን እዮም ኢልና ሪኢና ነርና ኮይነዚ ሽዑ ሓሊፍና ነቲ መላእኽቲ
مس حالفنا ولدነት نحنا ينا ተዋሂበና ክንወለድ ولد أملاك كنبهال أبتا أملاكاوي صفحن جدا بوتا زتوهبنا نعاناي سلازي ات بوتانا ات مننتنا ات سفرانا ات مقمتنا فليز بلايو كابتي زي قويتا زنبرنايو اتي توليدهم ولود أملاك انت داخونكا إلو نا እግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ናብ ዘምድር ወደይ ኢሉ ሰደኸሎ እቲ ሓደ ክፋሉ ድማ ውሉድ ኣምላኽ ምዃን ኣብቲ መንፈሳዊ ዓለም ዘለዎ ግደ መዘና ዘይብሉ ምዃኑ ሪናዮ እቶም ውሉድ ዝኾኑ ድማ ንሳቶም ካብቲ ውልድነቶም ሓሊፎም መንፈስ ቅዱስ ኣብ ኣቶም ይሓድር ኢልና ስለዚ እንዳተፈለና ንኸይድ ኣለና ምክንያቱ ኣነ መን የብክርስቶስ ከም ውሉድ ኣምላኽ እንታይ እዩ ቦታይ እንታይ እዩ ግደይ እንታይ እዩ ርስተይ እንታይ እዩ ብፅሒተይ እንታይ እዩ ዕጫይ እንደህዳ ኢልና እንዳርኣና ኸና እቲ ዕጫና ፍሉይ ዕጫ ምዃኑ ንሪኦ ኣለና ስለዚ እዚ ስለ ዝኾነ ኣብ ምድሪ ንዕላማ ዝተቐመጥኩ ንዕላማ ዝተቐመጥኪ ንዕላማ ተቐመጥና ፐርፐዝ ኣለዎ ጎይታ ንተልእኮዩ ኣቐሚጥና ዘሎ ኣብዚ ምድሪ እምበር ጎይታ ፍልጥ ምሰበልና መኸድና ነርና እጅሎ ምንጎ ካብኣተን ቅጽል ኣቢልና ኢና እንኸይድ ማለት ክንተሓሓዘልና ምናልባሽ ክንሕዞ ከለና በይበፅሕና ኣበይ ፀኒሕና ክንብል ከለናስ መፍለይ እኾነና እዩ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ንሎሚ ንግሆ ፍሉይ እንሪኦ ከዓ ብመንፈስ ቅዱስ ኣባና ይሓድር ስለዚ ብመንፈስ ቅዱስ ኃይል መንፈስ ቅዱስ ክንመላለስ ቃል አምላክ ኣብ ልብና ስፍራ ክረክብ ቃል አምላክ በመንፈስ ቅዱስ ዝተጻሕፈ ቃል ስለዝኾነ ቃል አምላክ ክህልወና ከሎ እቲ ቃል አምላክ ድማ ኣብቲ መናፍስታዊ ዓለም ኣብቲ ጸልማታዊ ግዝኣት ኣብቲ ኣጋንንታዊ ወፍሪ ኣብኡ ይቆራርጽ ከመደሻ ይሰብሪ ስለዚህ ቃል አምላክ ክህልወና የድሊ ቃል አምላክ ክህልወና ዘድሊና ዘሎ ነት መንፈስ ረቂቅ ዝኾነ መንፈስ አጋንንቲ ረቂቅ ዝኾነ መንፈስ ናይ መናፍስቲ ረቂቅ ዝኾነ መንፈስ ናይ ጸልማት አገዛዛን ወፍርን ንዑ በመንፈስ ኢና እንሽዕሮ ስለዚህ መንፈስ ቅዱስ አባና ይሐድር እንብል ከለና በመንፈስ ድማ ክንመላለስ ይገብረና መንፈስ ቅዱስ በመንፈስ ክንመላለስ ይገብረና መንፈስ ቅዱስ ናባኺ ክወርድሞ ኃይለት ልዑል ድማ ከጽልለልኪዩ ተባሂሉ ተጻይፉ ኣሎ ንኺድሞ رأيوتي كفال ናይ መጽሐፍ ቅዱስና ወንጌል ሉቃስ ማንኺድ ወንጌል ሉቃስ ተዳገን ጽልናዮ ኣብቲ ወንጌል ሉቃስ ቀዳማይ ምዕራፍ እቲ ፐርሰን ዝኾነ መንፈስ ቅዱስ ሓደ አካል ናይ ስላሴ ዝኾነ መንፈስ ቅዱስ እቲ ዝሰርጽ መንፈስ ቅዱስ ወርደኪዩ ኢሉዋ አሉ ላጥና ኣብ ተቀዳማይ ምዕራፍ ወንጌል ሉቃስ ዛባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ገብርኤል መልአክ ንማርያም ከበስራ ምስ መጽ
عوشتي تبسرات قال جنا نماريام قادو زخوني نماريام عقب زخوني نماريام كتوصو زي تخيل ترزي سلا زخوني نتترزي اتي كتوصلو تخيللو كمزي إلوالو أب ونجل لقاس قدامي معرف قطر سالسان حدن كجمري إنه كتأنسي ودون كتولدي سموخ يسوس كتسميو يخي نسو عبيخ خون ودلعو الكبهالي زيابيهر أملاح دما زفان أبو داويد خبايب نسو أبيت ياقوب نزل عالم كنقسي منقستو خا مودعتا يبلان مريم دمانتي ملأخ إزخي سبعي كيف لدكو كمي إلو خون إيو بلدكو كتملأخ كأ مليسو منفس قدوس كوردكي حيلي اتلعول كتللالكيو سلازي خا اتي زولد قدوس ود أملاح كبهال إيو جي أبزن تاينا كنرئي زدل دلقو بمنفس قدوس حيلن زقبر ايو قال من يخزورو عند حد قالنا نحنا بمن يزكايد السرح عند حد قالنا بأنا سلامنتاي عند حد قالنا منفس قدوس ابانا حدر سلازي يتعوج املاح نمنفسو عوشتنا كمبرو سلا يفقده لذي اتم منفس قدوس عوشتهم علوهم زبحالو مننتهم كابت مدراوي زيادة سمياوي زقبر علوهم مننتهم وشت ادما املاخ رحوق يوخاباي إلهم اي حسبون يوم املاخ قرباي يوخاباي يمدو حجي تقربا زخون املاخ دما بحشوكتون بدمصون بملأختون غيرو يزاربهم سلازي حجي خوسدكم اب حدا منفساوي لممد منفس قدوس ابانا عند حد اوريدو بفلاي بز منفس زي رديتنا عند حد اسفيو فلاي ابز منفس زي اراداد انا عند حد عميقو ان فترلهم ديستراكشن زي بالي جبريل ملاك لمريم كزاربا خلو اسا تحتو ذلحتو ناكلت يوم حلف فيلنا مسكونه جن جبريل انتاي دبلا دلو منفس قدوس خوردكي حيل العل كتلللك يا حزلي منفس قدوس خوردكي حيل العل كتلللك انتاي يغيرو منفس قدوس اب هيوت مريم اندحر ادايلنا نتي نسا زيت خلو نتي نسا زيت صورو نختحلفو غادو زخونه عقبات كوصاكي تشكامي خيو تشكيمونا او خوصاكي ابتبرك كقمطكي اتزبحال زلو اب هيوتكي اون امينن كوينو كره جتايلو ابتي قطري مزازمي ودلعل كبحال ايو ودلعل اجي اتي ازيو منفس قدوس زسرحو سراح انتايو ندحدالنا زي رمسسن زي صبطن زخونه غادو ابز رمسسن زي صبطن زدهسسن حقمتيو ስለዚህ መንፈሳውያን ይናልና በመንፈስ ላይ ለኮነ አተኩረና ኸውን ዘለዎ እቲ መንፈስ ቅዱስ አብ ህይወትና እንተ ደአ ሓዲሩ ኮይኑ ዝጭበጥን ዝርምሰስን ኣብዚ ዓለምዚ ጋዶ ዝኾነ ነገር ሬዲክት ተገብር ከላሉ ከምጽእ ከላሉ እጂ ህድኢልና ንርአሞ አማቴዎስ ቀዳማይ ምዕራፍ ከወስደኩም እተን ነዘን ሐሳብ ዚአተን أميرا زخدا 4 خفلتات كنببه أماتيوس قدامي معرف عند حد أخيرنا
ኣብቲ ቁጥሪ 18 እንተዳ ኣተኪርና እቲ መንፈስ ቅዱስ ብዙሕ ግዜ ልሳን ጌርና ጥራይ ንዛረበሉ ሓሳብ ኣሎ which is not correct መንፈስ ቅዱስ ልሳን ጥራይ አይኮነን ካብ ልሳን ዝሓለፈ ነገር ኣለዎ ኣብቲ ማቴዎስ ቀዳማይ ምዕራፍ ቁጥሪ 18 ድማ ልደት ኢየሱስ ክርስቶስ ከምዚዩ እነሆ ኣዲዩ ማርያም ንዮሴፍ ተሓጽያ ከላ ከይተራኸቡ በመንፈስ ቅዱስ ጠኒሳ ተረኽበት ብለና እጃ ሕዝዋ ዚኣ በመንፈስ ቅዱስ ጠኒሳ ተረኽበት ይብለና ዘሎ ሕጂ ልክ ከምቲ ተባዕታይ ጾታ ረኺባ ሓንቲ ጓል ኣንስተይቲ ከብዳ ፈኾኽ ድብል ከምኡ ገይሩ መንፈስ ቅዱስ ኢና ንብል ዘለና ከምኡ ክገብር ዘይእመን ነገር ዘይጭበጥ ነገር ክትቀበሎ ጋዶ ዝኾነ ነገር ኣብ መንፈስ ቅዱስ ግን ጋዶ ኣይኮነን ገይርዎ መንፈስ ቅዱስ ከምኡ ገይሩ ኣብታ ማቴዎስ ቀዳማይ ምዕራፍ ቁጥሪ 18 ጥራይ ርኢና ደይኮንና ወረድ ኢልና ካ ቁጥሪ 20 ንርአያ ቁጥሪ 20 እንድሕዳሪና ንሱ እዚ ክሓስብ ከሎ ንዮሴፍ ይጂ እቲ መልአኽ እግዚአብሔር ብሕልም ተራእዮ ከምዚ ኢሉ ዮሴፍ ወዲ ዳዊት እቲ ሕጽይትኻ ማርያም ጠኒሳቶ ዘላ ካብ መንፈስ ቅዱስ ይሞ ንምውሳድ ኣይትፍራይዎ እዚ ንርአየን ተነጽረን ይደሎ መንፈስ ቅዱስ ማዕገርገሪ ኮነን መንፈስ ቅዱስ ሓዋኺ ኮነን መንፈስ ቅዱስ ናይ መጭበርበር ትጋንታ ይኮነን መንፈስ ቅዱስ ናይ ፍትሒ ናይ ቅንዕና ጭዋ ዝኾነ መንፈስ እዩ ስለዚህ መንፈስ ቅዱስ ወርደኪ እዩ ማርቆስ ቀዳማይ ምዕራፍ መንኺድ ኣብ ማርቆስ ቀዳማይ ምዕራፍ እንድሕር ወሪድና ከዓ ቁጥሪ 24 ንርአዮ 24 እንድሕዳሪና ኣብ ቀዳማይ ምዕራፍ ቁጥሪ 24 ከም ዝብል ቃል ክንረክብ ኢና ኣብ ውሽጢ ሓሳባት ካብ ቁጥሪ 21 ይዘሎ ከነንብቦ ከለና እንትንልክሞ ካብ 21 ከንብብ የሞ ኣብ ቆፍረንሆም ኣትዩ ብኡብኡ ከዓ ብሰንበት ናብ ቤት ጸሎት ኣትዩ መሃረ ከምቶም ጸሓፍቲ ዘይኮነሲ ስልጣን ከም ዘለዎ ይምህሮም ነበረሞ በትምህርኡ ተገረሙ ኣብ ቤት ጸሎቶም ድማ ርኩስ መንፈስ ዘለዎ ሰብኣይ ነበረ ንሱ ከዓ ኢየሱስ ናዝራዊ እቲ መንፈስ ሕጂ ዝዛረብ ዘሎ ነስተብለሉ ሕዋት ንሱ ከዓ ድብለና ዘሎ ሕጂ ኢየሱስ ኣይኮነን ነቲ መንፈስ ንሱ ከዓ ኢየሱስ ናዝራዊ ምሳኻሞ እንታይ ኣሎና ከተጥፋአና ዶ መጽኢኻ ኣታናይ አምላኽ ቅዱስ ምን ሙኻንካ ፈሊጠካ ኣለሁ እናበለ ጨርሐ ኢሉ ትርአያ ኢየሱስ ብዛዕባ እዚ መንፈስ እዚ ኣይተዛረበን ኣብ ቤት ጸሎቶም ድማ ኣብቲ ቤት ጸሎት ምስ መጸ ይምህር ነይሩ እናመሃረ ከሎ ብምህርኡ ዝተገረሙ ህዝቢ ኣብኡ ኣለው እቶም ብምህርኡ ተገረሙ ህዝቢ ኣብ ማእከሎም ጉልብብ ኢሉ ሕውስ ኢሉ ርኩስ መንፈስ ዘለዎ ሰብኣይ ነበረ ይብለና ሕጅነት ርኩስ መንፈስ ዘለዎ ጎይታ ኢየሱስ ኣታርኩስ መንፈስ ኣይበለ ታጽሕፍት እንድሕዳሪኹማ እቲ ርኩስ መንፈስ ግና ኢየሱስ ናዝራዊ ምሳኻ ሙንታይ ኣሎኒ ከተጥፋአኒ ዶ መጽኢካ ኣታናይ አምላኽ ቅዱስ መን ሙኻንካ ፈሊጠካ ኣለኹ ኢሉ